السلام علیکم، میں محمد اسحاق، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اسحاق بلوچ کرکٹ نیوز۔ کل جیڑھا میچ تھئے پاکستان تے نیوزی لینڈ دا، تہاݙے سامݨے ݙو بالاں دا میچ تھئے، 5-5 اوور the کریندے پئن، او وی نہیں تھی سڳیا۔ ایں توں پہلے محکمہ موسمیات دی پیش گوئی ہے بھئی ترائے میچاں دے وچ بارش تھیسی، جیڑھے پنڈی آلے ہن، 18، 20 تے 21 آلے۔ کل بارش ہے، ہݨ سویرے جیڑھا میچ ہے اپݨا 20 آلا، اوندے وچ ݙسی پئن بھئی 3 وڄے 12% ہے بارش the chance, تے 2 وڄے 17% تے 1 وڄے ہے 19%۔ یعنی 3 وڄے توں بعد بالکل بارش دا 1% ہی امکان کائنی۔ اے اللہ دے فیصلے اللہ کول ہوندن، پہلے پیش گوئیاں کر ٻہندن۔ انشاءاللہ کل موسم اللہ کریسی صاف ہوسی تے انشاءاللہ انجوائے کریسوں، کل میچ ݙیکھسوں۔ تے ݙوجھا جیڑھا ولا اپݨا لاہور آلے میچ ہن، اتھاں موسم صاف ݙسیندے پئن، اتھاں اللہ کریسی صاف ہوسی۔ کل شاہین شاہ آفریدی ݙوجھی بال تے بولڈ کر ݙتے، بڑا غصے چ ہا۔ اوں اپݨا غصہ ݙکھائے، اوں آکھیا میں کپتانی توں ہٹائے وے، میݙے وچ پاور ہے جیڑھا میں اپݨا بولنگ کر سڳداں۔ اوں توں بعد کل دے میچ دے وچ عماد وسیم کوں، حیران کن ڳالھ ہے، کائیں نے سلیکٹ کیتا پلینگ 11 دے وچ۔ اوندے وچ عماد وسیم دی جا تے ابرار احمد کوں سلیکٹ کیتے نے، اوکوں کل T20 پہلے میچ دے وچ کیپ ݙتی ڳئی۔ اوں توں بعد میچ جیڑھے تھیندے پئن، ایندے وچ اللہ خیر کرے، اللہ کرے موسم صاف ہووے، میچ چنڳے، اساں امید رکھدے ہیں چنڳے میچ ہوسن، چنڳے میچ ݙیکھݨ کوں ملسن، سارے انجوائے کریسوں، ݙیکھسوں۔ اچھا، جیڑھی خبر ہوسی تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ سویرے ملسوں کل۔ جتھ رہو، خوش رہو، اپݨا رکھسو خیال۔ تے میݙے چینل تہاکوں پسند آوے، میݙیاں ڳالھیں سرائیکی دے وچ، تے میݙے چینل کوں یوٹیوب تے اسحاق بلوچ دے ناں تے میݙا چینل ہے، تساں وزٹ کریسو، ضرور سبسکرائب کریسو۔ اوندے وچ کرکٹ دا تبصرہ ہی ہوندے، ڳالھیں باتاں ہوندین۔ اچھا، ولا اوندے وچ کوئی اپݨا اے جیویں غزلاں ڳاندن، اوکوں وی اساں اوورٹیک کرینے ہیں۔ میں خود غزلاں وی پڑھداں، اتھاں او وی میݙیاں غزلاں، نظماں تساں سݨسو۔ میݙے چینل کوں سبسکرائب کریسو، سپورٹ کریسو۔ انشاءاللہ ملسوں سویرے۔ فی الحال اجازت، پاکستان زندہ باد۔